ودمهي واسوديواي ڌيمهي تنو وشنو پرچوديات. هري اوم نمو نارائڻا هري اوم نمو نارائڻا هري اوم نمو نارائڻا. اچو ته هاڻي ٻڌون ستيه نارائڻ ورت جي ڪٿا ۽ آرتي سنڌيء ۾. ته توهان سڀئي پريم سان شري گڻيش ڀڳوان کي ياد ڪري هٿ جوڙي چئو، شري گڻيش ڀڳوان جي جئي، شري ستيه نارائڻ سواميء جي جئي، شري لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي. سامگري ستيه نارائڻ جي ڪٿا جي، ڪيوڙو، انب جا پن، پنج رتن، پنکو، ناريل، سون جي مورتي، ڪلش، جڻيو، پنج رتن، ڪپڙا، چانور، ڪنگو، عنبر، گلال، ڌوپ ۽ ديپ، بتاشا، ميوو ۽ پرساد. پرساد سوا سير، يعني گيهه، کنڊ، کير، اٽو، ڪيوڙي جون ڦريون. پان، سوپاري، ڦل، گل، تلسيء جا پن، مالا، پنج امرت يعني کير، ڏڌ، کنڊ، گيهه، ماکي، چندن، اٽو، ڊرب ۽ لوڻ، ڪنهن به قسم جو، ۽ دڪشڻا. ورت رکڻ جي وڌي. هاڻي ستيه نارائڻ جي ورت رکڻ، ڇوڙڻ ۽ پوڄڻ جي وڌي سندس ڦل ۽ جن اڳي ورت رکي فائدو ورتو آهي، سا ئي ڳالهه ٻڌو. پهريائين ورت رکڻ وارو ڪنهن صفا جاء تي ليپو پائي، اٽي سڪي جو هڪ ڪنڊ ٺاهي، انهيء ڪنڊ جي نموني مٿس وري نو گرهه ۽ ٻيا ديوتا ڪڍي، تنهن جي نالي ڦل رکي. يعني سوپاريون رکي پوء انهن کي نمشڪار ڪري. ڇو ته ورت جي رکڻ ۾ جي وگهن پوندا آهن، سي نه پوندا. پوء ستيه نارائڻ جي ٺهيل سوني پرتيما سا به اتي رکي تنهن جي پوڄا ڪري. سو جن شين ۽ جن منترن سان ڪري، سي منتر به سنڌيء ۾ لکندس. شين جا نالا سي انهيء ڪنڊ جي ڀرسان لکندس ۽ انهن شين جي پوڄا جي وڌي به سمجهائي لکندس. هاڻي پهريائين ورت رکندڙ سورج جي پوڄا ڪري، سو پاڻ نارائڻ ڀڳوان سورج جو روپ ڌري، سونيء صندليء تي ويهي ۽ گاڏيء ۾ چڙهي ساري جهان کي سک جو امرت ورهائي ڏئي ٿو. اهڙي سورج کي پهريائين نمشڪار ڪري، پوء چندن، چانور، گل، مٺائي ۽ دکشڻا هٿ ۾ رکي سورج اڳيان رکي ۽ سڀني گرهن جي پوڄا ڪري ۽ چوي ته توهين نو گرهه يا ٻيا ديوتائون هڪ ٻئي جي اڳ پوء پوڄا ڏسي رنج ڪينڪي ٿيندا آهيو. وري چندرما جي پوڄا ڪري. سورج جي پوڄا جهڙيون شيون سڀني گرهن جي پوڄا ۾ ڪم آڻي چندرما جي اڳيان هٿ جوڙي چوي ته تون مهر ڪندڙ جو ستين جو نارائڻ آهين، سو منهنجي جيو ۽ پنهنجي پوڄا ڪندڙن جو تون راجا آهين، توکي نمشڪار آهي. ائين چئي پوڄا جون شيون ڪنڊ ۾ جتي چندرما ٿاپيل هجي تتي ڌري ۽ چوي ته باهه کي طاقت ڏيندڙ سورج تائين جو تنهنجو مٿو آهي، هي سڀني جا ڌڻي، ڌرتيء جا مالڪ، تون ئي منگل جو روپ ٿي ڄائو آهين. هي منگل جي دل جا ڄاڻندڙ نارائڻ، پاڻي ۽ گهڻن قسمن جا ٻج تن جا پيدا ڪندڙ ۽ منگل جي دل جا مالڪ، ائين چئي منگل جي پوڄا جون شيون جنهن جاء تي منگل ٿاپيل هجي اتي رکي نمشڪار ڪري. پوء چوي، تون سڀني ماڻهن جي رکشا ڪرڻ وارو آهين ۽ سڀ کان اڳي ڄائو آهين. سڀني ماڻهن جا ٺاهيل کوهه ۽ تلاء تن جو ڦل ڏيندڙ آهين ۽ دک لاهيندڙ آهين. اهي سڀ پورن شيون تو ۾ آهن ۽ تون اڳي پوء رهندڙ آهين. ديو ديوتا ۽ هنن جا پوڄا ڪندڙ سڀ سک پائين. اهڙو تون ٻڌ جي دل جا مالڪ نارائڻ توکي نمشڪار آهي. ائين چئي ڪنڊ جي جاء ڪنڊ جي جنهن جاء تي ٻڌ ٿاپيل هجي، اتي پوڄا جون شيون رکي وري چوي ته تمام سهڻن سهڻن يگين ڪرڻ وارا نارائڻ جا روپ، تون سڀ ڪجهه ڏيندڙ آهين ۽ وسپت جي دل جا مالڪ نارائڻ سڀ ۾ ٿو وسين، سچيء شڪل سان تون ئي ڄائو آهين. تنهنڪري مون کي طرح طرح جو ڌن ڏي. ائين چئي نمشڪار ڪري، پوء وسپت جو ڪنڊ جنهن جاء تي ٿاپيل هجي، اتي پوڄا جون شيون رکي، وري چوي ته تون ظاهرا روپ ٿي سچو ظاهرا روپ ٿي سڀ جو بچاء ٿو ڪرين ۽ برهما روپ ٿي ويدن جو رس پيارين ٿو. تون کترين کي کير ٿو پيارين، پرجاپتيء کي مٺيء ۽ ڪنواريء ڪنوريء زبان سان سواد ٿو ڏين، اندرين کي ٻل ٿو ڏين، اهڙو امرت روپ شڪر جو ڌاري، شڪر جي دل جا مالڪ نارائڻ توکي نمشڪار آهي. ائين چئي ڪنڊ جي جنهن جاء تي شڪر ٿاپيل هجي، اتي پوڄا جون شيون رکي، پوء چوي ته شنشر جي دل جا مالڪ نارائڻ، سوجهري واري جل جا مالڪ، مون کي دل گهريا ڦل ڏيندڙ ڀڳوان جا روپ، منهنجو سک ڪر. جتي شنشر ٿاپيل هجي، اتي پوڄا جون شيون رکي. وري چوي ته هي سڀ جا ڌڻي، حيرت جهڙي روپ جا ڌاريندڙ، ڌرتيء جا رهندڙ، هميشه وڌائيندڙ، لڪشميء ساڻ ويهڻ وارا، اهڙا راهوء جي دل جا مالڪ نارائڻ توکي نمشڪار آهي. ائين چئي ڪنڊ جي جنهن جاء تي راهو ٿاپيل هجي، اتي پوڄا جون شيون رکي. پوء چوي ته هي ڪيتوء جا روپ ڌاريندڙ، سڀني جي پوڄائن جي رڪشا ڪندڙ، سهڻا، مرڻ کان سواء تمام چڱا سياڻا، گهڻن جي منهن سان گهڻن جي منهن جا وچن سچا ڪرڻ لاء تون پيدا ٿيو آهين. اهڙي ڪيتوء جا مالڪ توکي نمشڪار آهي. ائين چئي پوء ڪنڊ جي جنهن جاء تي ڪيتو ٿڦيل هجي، اتي پوڄا پوڄا جون شيون رکي، وري گڻيش کي نمشڪار ڪري، ائين چئي گڻيش جي پوڄا ڪري. جنهن جاء تي ڪنڊ ۾ گڻيش ٿاپيل هجي، اتي پوڄا جون شيون رکي، وري چوي ته هي سڀ جاء تي پرسيل پسريل نارائڻ، پهريائين تون گيان روپ هئين، پوء سڀ رسمون ڇڏي سهڻي بت وارو ڪرشن ٿئين. تون سڀني جو ڌڻي ۽ سڀني ۾ رهندڙ آهين. وڏي عقل وارو آهين. تنهنجي مٽ ٻئي جي نيڪي نه آهي. تو ساڌن جي دل اندر سوجهرو ڪيو آهي. دئيتن جي مارڻ لاء تون پيدا ٿيو آهين. اهڙي تون برهما جي دل جا مالڪ نارائڻ توکي نمشڪار آهي. هي وشنو! تون سڀ جو سر مور آهين، شنک چڪر جي ڌارڻ وارو وشڻو آهين، سڀني ۾ تون ٻاهر ۽ اندر رهندڙ آهين، توکي نمشڪار آهي. تون مها ديو جي دل جو مالڪ آهين، توکي نمشڪار آهي. ڀو ديوي، ليلا ديوي، اهي تنهنجون جان آهن، رات ڏينهن تنهنجا اڳ پٺ آهن. تارا ۽ اشوني ڪمار تو ڪري ئي سوجهرو پائين ٿا. تون وينڪٽ لوڪ پنهنجي مهربانيء سان مون کي ڏي. سڄي ملڪ جي پاتشاهي مون کي ڏي. تون لڪشميء جي دل جو مالڪ آهين. توکي لڪشميء سميت نمشڪار ٿو ڪريان. سڀئي چئو شري ستيه نارائڻ سواميء جي جي. اڌياء پهريون، ورت رکڻ وارو جو ماڻهو هجي، سو سنڪرانت يا پورنماسيء ڏينهن يا اماس يا ايڪادشيء ڏينهن يا سانجهيء جو اسنان ڪري، پوڄا جي جاء ۾ اچي آسڻ تي ويهي ٽي دفعا تريء تي پاڻي ذرو وجهي پيئي. پوء ڊڦ جو ڇلو ٺاهي، ڊڀ جو ڇلو ٺاهي سڄي هٿ جي ٻاچ آڱر ۾ پائي چوي ته هي گڻيش جي دل جا ۽ پاروتيء جي اندر جا ڄاڻندڙ وشڻو آدي توهين سڀيئي هن ڪنڊ منجهه اچي منهنجي پاپ جي ناس لاء ۽ سڀ مرادن جي پڄائڻ لاء هيء پوڄا توهين سڀ لوڪ پاڻ ۽ ٻيا ديوتائون گرهه راضي ٿي وٺو. چئو ته ستيه نارائڻ جو ورت رکڻ ۽ پوڄڻ ۽ ڪٿا ٻڌڻ جي توکي آسيس آهي. ائين ڪري پوء ستيه نارائڻ جي پوڄا طرح طرح جي ڪري. پير ڌوئڻ، ذرو پاڻيء جو ڏيڻ، اسنان ڪرائڻ، چندن چڙهائڻ، واس ڪرڻ، ڏيئو ٻاري رکڻ، ڀوڳ لائڻ، گرڙي ڪرائڻ، پوء پان ٻيڙو، سوپاري، ڦوٽا ۽ سون دکشڻا ڌري، سڀ ڪائي پوڄا جو منتر پڙهي پوڄا ڪري. هاڻي ستيه نارائڻ جي پوڄا ڪرڻ جو منتر ۽ وڌيون لکجن ٿيون. پهريائين گل هٿ ۾ جهلي ستيه نارائڻ جو ڌيان ڌري دل ۾ هيئن چوي، هي سچي روپ وارا، گڻن جا ڀريل، جهان جا ڌڻي، ڪوشٽڪ نالي مڻي جا پاليندڙ، ڪارو تنهنجو رنگ آهي، پيارو دوپٽو توکي آهي، لڪشميء ۽ ڀرگ رشيء جي پيرن جو نشان توکي آهي. هي گوبند گوڪل جي خوشيء ڏيڻ وارا، توکي برهما کان وٺي سڀ ديوتائون پوڄين ٿا. ائين چئي ڌيان ڪري پوء چوي ته ظاهر ۽ ڳجهن عضون جا ڌڻي توکي نمشڪار آهي. آئون سڪ سان توکي ارگهه ٿو ڏيان، تون ارگهه وٺ. ائين چئي ارگهه ڏي. وري چوي، توکي نمشڪار آهي، ديوتائن جا ڌڻي، تنهنجا پير ٿو ڌوئان، منهنجو سک ڪر. ائين چئي پير ڌوئي. وري چوي ته هيء گنگا جل آهي، جو سڀني پاپين پاپن جو لاهيندڙ آهي ۽ چڱو آهي، سو هي ديو، توهين سويڪار ڪريو ۽ پيئو. ائين چئي پاڻي پياري. وري چوي ته هي سڀني ۾ سريشٽ، هي ننڌڻڪن جا ڌڻي، هي سڀڪي ڄاڻندڙ، هي ديوتائن جي رڳي نمشڪار ڪري راضي ٿيڻ وارا، هنن پنجن امرت جهڙين شين سان اسنان ڪر. کير، ڌوري، گيهه، کنڊ، ماکي ائين چئي اسنان ڪرائي. وري چوي ته هي ديو! هيء سڀني رنگن جا سڀني رنگن سان شامل جي ڪپڙا آهن، سي تون وٺ. ائين چئي ڪپڙا پهرائي. وري چوي ته هي برهما، وشڻو مهيش! توهان جو ٺهيل هيء جڻيو، جنهن جي پائڻ سان لڪشميء جو ڌڻي راضي ٿو ٿئي، سويڪار ڪريو. ائين چئي ستيه نارائڻ جي پرتيما کي جڻيو پائي. پوء چوي ته ديوتائن جي ڪم ايندڙ سڳنڌي وارو دل کي خوش ڪندڙ جو هيء چندن آهي سو توهين وٺو. توهين سانورا سوروپ آهيو. ائين چئي چندن چاڙهي. وري چوي ته خوشبوئيدار گل مون توهان جي پوڄا لاء آندا آهن، تون وٺ. ائين چئي گل چاڙهي. وري چوي ته گهڻيئي وڻ ۽ گهڻن وڻن جي رس مان پيدا ٿيل ۽ خاص خوشبوء وارو جو هيء واس آهي، سو تون وٺ. ائين چئي واس ڪري. پوء چوي ته هي گيهه وٽ باهه ٻريل جو ڏيئو آهي. سو هي ديون جا ڌڻي تون قبول ڪر، جو ٽنهي جهانن جي اوندهه لاهڻ لاء آهي. ائين چئي ڏيئو ٻاري رکي. وري چوي ته گيهه سان گڏ ٺهيل منڊ، کچڻي، کير، کنڊ پيل ۽ ٻيا طرحين طرحين جا پرساد توهان مون کان وٺي کائو. ائين چئي ڀوڳ لڳائي. وري چوي ته هي سڀ پاپ لاهڻ وارا ديوتائن جي ڪم اچڻ وارو پوتر گنگا جل تون هن سان گرڙي ڪر، آئون توکي ڏيان ٿو. وري چوي ته هيء پان جو ٻيڙو، لونگ، ڦوٽا، ڪپور، جو ديوتائن کي وڻندڙ آهي، توهين پريتي سان وٺو. هي ديو ديوتائن جا ڌڻي، منهنجي سک کي وڌايو. ائين چئي پان لونگ ڦوٽا رکي. وري چوي ته هي ديو! هي ڦل، ناريل وغيره جو هي ڦل، ناريل وغيره جو تو وٽ رکان ٿو، تون منهنجن اڳين جنمن جي ڦلن کي ڏي. ائين چئي ڦل اڳيان رکي. وري چار وٽيون جن سان گيهه جن سان گيهه سان ڀريل ڏيئو ٺاهي آرتي ڪري ۽ چوي ته هي جهان جا ڌڻي تون راضي ٿيء. پوء چوي ته جيڪي اڳين جنمن جا منهنجا پاپ آهن، سي توهان جي چوڌاري ڦيرن ڏيڻ سان ناس ٿين. ائين چئي ست ست ڦيرا ڏئي. تنهن کان پوء ٻيون جيڪي شيون گلال يا ڪنگوء کان وٺي جيڪي ڪنڊن وٽ لکيل نالن واريون شيون هٿن ۾ کڻي نمشڪار ڪري ۽ چوي ته هي ستيه نارائڻ سوامي هي سڀ شيون مان توهان جي اڳيان ڀيٽ رکيون اٿم، سي توهين ديا ڪري قبول ڪريو. جيڪڏهن منترن جي پوڄا ۾ ڪا ڪمي هجي ته اها پوري ڄاڻي قبول ڪريو. وري وينتي ڪري چوي ته هي وڏن گلاب جي گلن جهڙين اکين وارا نرسنگهه ڀڳوان، هرڻ ڪشيپ جي مارڻ وارا عضون جا ڌڻي، هي زبان جا ڌڻي، وردان ڏيندڙ گڻوان، گاين جي رڪشا ڪندڙ، گروڙ جي نشان وارا، سيتا جا ڀرتار، دکن جا لاهيندڙ، وڏين وڏاين وارا ستيه نارائڻ سوامي، منهنجي توکي نمشڪار آهي. پوء چوي ته ڪٺن جاين ۾ جيڪي دک آهن، انهن کان ۽ دشمنن جي دک کان تون مون کي ڇڏاء. تنهنجي نالن جي جپڻ ڪري دل گهريا ڦل ٿا ملن، من جا منورٿ پورا ٿا ٿين. گهڻن ئي ڪامنائن جي پورڻ ڪرڻ وارا هي سرشٽيء جا مالڪ ستيه نارائڻ توکي نمشڪار آهي، جنهن جي راند ڪري سڄو جهان ڀريل آهي. ائين چئي وار وار نمشڪار ڪري ۽ هٿ جوڙي استتي ڪري. هاڻي ورت رکڻ وارن کي جيڪي ڦل مليا آهن ۽ جن ڪٿا ٻڌي آهي ۽ جن انهن کي هيء ڪٿا ٻڌائي آهي، سا سڀ ڳالهه لکان ٿو. هڪڙي ڏينهن 88,000 سونڪادڪ رکيشور پراڻن جي پڙهندڙ پڙهڻ واري سوت جي نالي رکيشور کان پڇڻ لڳا ته ورتن جي رکڻ ڪري ڪهڙو ڦل ٿو ملي، سا توهين ڪرپا ڪري مون کي ٻڌايو. سوتو واچ. سري سوت ٿو چوي ته هڪڙي ڏينهن وشنو ڀڳوان کان مهرشي نارد اهو سوال پڇيو هو. تنهن کي جيڪا ورندي ڀڳوان ڏني هئي سا توکي ٻڌايون ٿا. هڪ ڏينهن مهرشي نارد لوڪن تي اپڪار ڪرڻ لاء گهڻيئي لوڪ ۽ ملڪ ڏٺا. جيون کي گهڻن طرحن جي دک کان دکي ڏٺائين. دل ۾ ويچار ڪيائين ته ماڻهو اگهور پاپن جي ڪرڻ ڪري گهڻن ئي بڇڙن بڇڙن جنمن کي ٿا پائين. سو ٻئي هٿ ٻڌي ڀڳوان کي وينتي ڪيائين ته شنک چڪر گدا پدم ڌاري هي پرڀو! ماڻهو انيڪ جوڻيون ڀوڳي بيحد دکي ٿا رهيا دکي ٿي رهيا آهن. ٻڌايو ته ڪهڙي اپاء ڪري اهڙن دکن ۽ جنمن کان ڇٽندا؟ نارد جي اها وينتي ٻڌي ڀڳوان چيس ته هي پتر! ماڻهن جي ڪلياڻ لاء تو هي چڱو پرشن پڇيو آهي. مهان ڦلن جي ڏيڻ وارو ستيه نارائڻ نالي هڪڙو ورت آهي، جو سورج توڙي ڌرتيء تي پڌرو نه آهي. مان توکي انهيء ورت جي وڌي يعني جنهن نموني اهو ورت رکيو آهي ۽ جنهن فائدو فائدي کي ڏيندڙ آهي، جن جن رکي ڦل پاتو آهي، سو توکي ٻڌايان ٿو، تون ڪن لائي ٻڌ. هيء ورت دکن جي لاهڻ وارو ۽ سڀيئي منوڪامنائون پورڻ ڪرڻ وارو آهي. ورت رکڻ جي وڌي. ورت رکڻ واري کي گهرجي ته چار پهر ڏينهن جا ڪجهه نه کائي. سانجهيء جو نون گرهن ۽ ٻين ديو ديوتائن ۽ ستيه نارائڻ جي پوڄا ڪري. هڪ مودڪ سوا مڻ جو يا سوا پنجن سيرن جو يا سوا سير جو ٺاهي، تنهن ۾ هيء شيون وجهي. ڪڻڪ جو اٽو، کنڊ يا ڳڙ ۽ گيهه وجهي چوري ٺاهي، ان جي مٿان ڪيوڙي جي ڦري رکي. ڪڻڪ جو اٽو نه ملي ته چانورن جو اٽو وجهي. پوء سڀ مٽ مائٽ گهرائي ڪٿا ڪري. ڪٿا ڪندڙ جي سيوا ڪري. پوء براهمڻ يا ساڌ سنت کي کارائي. انهيء مودڪ مان يا چوريء مان سڀ ڪنهن کي پرساد ورهائي ڏي. هن ورت رکڻ ڪري سڀ ڪارج سڌ ٿيندا، من جا سڀ منورٿ پورا ٿيندا. هيء ورت رکڻ ۾ سولو آهي ۽ ڦل ڏيڻ ۾ تمام چڱو آهي. اتي شري اسڪند پراڻي ريوا کنڊ ستيه نارائڻ سواميء جي ڪٿا جو پهريون اڌياء پورو ٿيو. سڀئي چئو شري ستيه نارائڻ سواميء جي جئ. اڌياء ٻيون. هاڻي شري سوت ٿو چوي ته سونڪادڪ ڀڳوان نارد کي چوڻ لڳو ته جنهن پهريائين ورت رکي ڦل پاتو آهي تنهن جي ڳالهه ٻڌو. ٻڍو براهمڻ ستيانند ورت رکي سائو ٿيو. ڪاشي پوريء ۾ هڪ ستيانند نالي براهمڻ تمام کٽل هو. بک ڪري ڏاڍو دکي گذاريندو هو. هميشه پيٽ لاء گهمندو وتندو هو. هڪڙي ڏينهن ڀڳوان ديالو ٿي ٻڍي براهمڻ جو روپ ڌاري ان کان اچي پڇيو ته اي براهمڻ! تون جو سارو ڏينهن گهمندو ڦرندو ٿو وتين، سو ڇا لاء؟ تڏهن ٻڍي براهمڻ چيو ته مان براهمڻ آهيان، سڃو ۽ ڪنگال آهيان. پيٽ پالڻ لاء شهرن ۾ گهمندو ڦرندو ٿو وتان. هي مهاراج! جيڪڏهن تون منهنجي سڃائيء لاهڻ جو ڪو اپاء ڄاڻندو هجين ته مون کي ٻڌاء. تڏهن اهو براهمڻ ٻڍو، جو پاڻ ڀڳوان هو، تنهن چيس ته ڀائي! تون وڌيء سان ستيه نارائڻ جو ورت رک ته سڀني دکن کان ڇٽي پوندين. پوء اهو ٻڍو براهمڻ، جو ڀڳوان هو، ان کي ورت رکڻ جي وڌي ٻڌائي پاڻ گم ٿي ويو. ستيانند دل ۾ خيال ڪيو ته براهمڻ جيڪو ورت رکڻ لاء چيو چئي ويو آهي، مان اهو ورت رکندس. انهن ويچارن ڪندي رات جو پوري ننڊ به نه آيس. سڀاڻي تي ستيه نارائڻ هو. هن ڏينهن صبح جو ننڊ مان اٿندي ئي چيائين ته مان اڄ ستيه نارائڻ جو ورت رکندس. ائين چئي بکيا لاء شهر ۾ ويو ته انهيء ڏينهن بکيا ۾ گهڻو ئي ڌن مليس. تڏهن ڀائرن ۽ مائٽن کي ڪٺو ڪري ستيه نارائڻ جو ورت رکيائين. ورت رکڻ ڪري اهو براهمڻ سڀني دکن کان ڇٽو ۽ سڀ طرح جا ڌن ۽ سک کي پاتائين. سڀني براهمڻن ۾ شريشٺ ٿيو. شري سوت سونڪادڪ رشين کي شري سوت سونڪادڪ رشين کي ۽ وشنو ڀڳوان نارد کي چوڻ لڳو ته جيڪو منشي مرتيو لوڪ ۾ هيء ورت رکندو، انهيء جون سڀ منوڪامنائون پوريون ٿينديون. ايترو ٻڌي سونڪادڪ رکيشور سوت جيء کي چيو ته انهيء براهمڻ جي چوڻ سان ٻئي ڪنهن به ورت رکي ڦل پاتو هجي ته ديا پالي اسان کي ٻڌايو. سوت جيء چيو، هڪڙو ڪاٺر هڪڙو ڪاٺير جو ورت رکي سائو ٿيو. هڪ آدمي ڪاٺيون وڪڻندو هو، سو غريب سو غريب هو. انهيء براهمڻ جي گهر ۾ پاڻي پيئڻ آيو ته ان براهمڻ ستيه نارائڻ جو ورت رکي ويٺي پوڄا ڪئي. تڏهن ڪاٺير پاڻي گهري پڇيو ته مهاراج هيء ڇا ٿو ڪرين؟ تڏهن ان براهمڻ پاڻي پياري چيس ته ڪاٺير مان اڄ ستيه نارائڻ جو ورت رکي پوڄا ٿو ڪريان. هيء سڀني گهريلن ڪامنائن جو ڏيندڙ آهي. انت ۾ موڪش جو پراپت ڪرائيندڙ آهي. مون کي جا ايتري سمپتي ملي آهي، سا به انهيء ورت رکڻ ڪري ملي آهي. براهمڻ جي اها ڳالهه ٻڌي ڪاٺير ڏاڍو خوش ٿيو. پوء ڪٿا ٻڌي پرساد وٺي ۽ پاڻي پي شهر ۾ ويو. رستي تي شري ستيه نارائڻ سواميء جو چنتن ڪندو دل ۾ چوڻ لڳو ته اڄ جيڪو جيڪو مون کي ڪاٺين مان ملندو، انهيء مان به انهيء مان به اڄ اهو انهيء مان به اڄ اهو ورت رکندس. انهيء مان مان به اڄ اهو ورت رکندس. اهو خيال ڪري هڪ گهٽيء ۾ ڪاٺيون وڪڻڻ ويو ته انهيء ڏينهن ڪاٺين جا ٻيڻا پئسا مليس. تڏهن هو ڏاڍو خوش ٿيو. پوء بازار مان ڪيوڙي جي ڦري، کنڊ، گيهه، اٽو وٺي تنهن جو سوا سير مودڪ ڪري، ٻيون به پوڄا جون شيون گڏ ڪري، گهر اچي مٽ مائٽ سڏي، چڱيء طرح سڪ سان ورت رکيائين ته انهيء ورت رکڻ شرط اهو به ان ڌن وارو ٿيو. هن جنم جا سک پائي مڪت ٿيو. اتي شري اسڪند پراڻي ريوا کنڊي ستيه نارائڻ سواميء جي ڪٿا جو ٻيون اڌياء پورو ٿيو. سڀئي چئو شري ستيه نارائڻ سواميء جي جئه. اڌياء ٽيون. سوت جي رشي سونڪادڪ کي ۽ وشنو ڀڳوان نارد کي چوڻ لڳو ته تون ٻي به ڪٿا ٻڌ. واڻي ورت قبولي اولاد ورتو پر ورت نه رکيائين، تڏهن دکي ٿيو، سو توهين ٻڌو. هڪ الڪا مک نالي راجا هو، سو سچ ڳالهائيندو هو. روز ڪٿا ٻڌندو هو ۽ گهڻيئي ڌرم جا ڪم ڪندو هو. تنهن جي مها سندر ڪمل مک واري زال پرم راڌا نالي هئي، جا ڏاڍي پتيورتا هئي. راجا پنهنجي استريء سميت ڀدرشيلا نديء جي ڪناري تي هميشه ستيه نارائڻ جو ورت رکندو هو. هڪڙي ڏينهن ساڌوء نالي هڪڙو وئشيه واپار جي لاء گهمندو اچي گهمندو گهمندو اتي اچي نڪتو، جنهن کي پاڻ سان گهڻو ئي ڌن هو. ساڌو ٻيڙيء مان لهي راجا وٽ آيو ۽ ڏاڍيء نمرتا سان پڇڻ لڳو ته هي راجا! تون ڏاڍيء سڪ سان هيء ڇا ٿو ڪرين؟ راجا چيس ته هي وئشيه! هيء شري ستيه نارائڻ سواميء جو پوڄن آهي. مان پٽ جي ٿيڻ لاء هيء ورت رکيو آهي. راجا جي اها ڳالهه ٻڌي اهو ساڌو وئشيه چوڻ لڳو ته مون کي به اولاد ڪانهي. ڪرپا ڪري توهان مون کي به انهيء ورت جي وڌي ٻڌايو. تڏهن راجا ورت جي سڀ وڌي ٻڌايس. اهو واڻيو جڏهن گهر موٽي آيو، تڏهن اولاد جي ڏيڻ واري ستيه نارائڻ جي ورت جي ڪٿا زال کي ڪري ٻڌايائين ۽ چيائين ته اهو ورت اسان تڏهن رکنداسين جڏهن پهريائين اسان کي اولاد ٿيندي. واڻيي پنهنجي زال ليلاونتيء کي ائين چئي ورت نه رکيو. پر پوء واڻيو اها ڳالهه وساري دنيا جي ڌنڌن ۾ لڳي ويو. هوڏانهن ستيه نارائڻ سواميء جي ڪرپا سان ليلاونتيء کي پيٽ ٿيو. ڏهين مهيني ان کي ڏاڍي سهڻي ڌيء ڄائي. ڌيء جو نالو ڪلاوتي رکيائون. ڏينهون ڏينهن ڪلاوتي بيج جي چنڊ وانگر وڌندي ويئي. هڪڙي ڏينهن ليلاونتيء کي هڪڙي ڏينهن ليلاونتيء پنهنجي پتيء کي چيو ته توهان چيو هو ته پهريائين مون کي اولاد ٿئي ته پوء مان ستيه نارائڻ جو ورت رکندس، سوئي هاڻي توهان ورت رکيو. تڏهن واڻيي چيس ته پياري، جڏهن هيء ڇوڪري وڏي ٿي پرڻبي، تڏهن مان ورت رکندس. ائين چئي وري پنهنجي ڌنڌي ۾ لڳي رهيو. پوء هڪ ڏينهن پنهنجي ڌيء کي وڏي ٿيل سمجهي، ڪنچن نالي شهر ۾ هڪ شاهوڪار جي پٽ سان مڱائي پوء پرڻائي ڇڏيائين. ڪم نصيبيء کان وري به شري ستيه نارائڻ جو ورت رکڻ وسري ويس. پوء ستيه نارائڻ ان تي ڪاوڙيو، سا وارتا ٻڌو. هڪ ڏينهن اهو شاهوڪار واڻيو پنهنجي ناٺيء سان گڏجي واپار ڪرڻ لاء مسافريء تي ويو. سمنڊ جي ڪناري تي وسيل رتن پور سار نالي شهر ۾ وڃي واپار ڪرڻ لڳو. انهيء شهر جو راجا چندر ڪيتو هو. هڪڙي ڏينهن انهيء راجا جي محل مان ڪي چور چوري ڪري ويا. اهي چور به اتي وڃي رهيا، جتي اهو ساڌو ٽڪيو پيو هو. راجا کي جڏهن چوريء جي خبر پيئي، تڏهن گهڻيئي سپاهي ڀڄايائين. پهرو کڻندا سپاهي اتي اچي پهتا، جتي چوريء جو مال رکيل هو. پريان سپاهين کي ايندو ڏسي، چور اهو مال اهو سڀ مال اتي ڇڏي اٿي ڀڳا. سپاهين اهو چوريء جو مال سڃاتو. هڪدم ٻنهي سهري ناٺيء کي هٿڪڙيون وجهي راجا جي درٻار ۾ وٺي آيا. راجا حڪم ڪيو ته انهن ٻنهي چورن کي وٺي وڃي قيد خاني ۾ وجهو. راجا ٻي ڪا سڃاڻپ ان وقت ڪانه ڪئي. هيڪاري انهن وٽ جيڪو به ڌن هو سڀ ڦري ورتائين. شري ستيه نارائڻ جي ڪاوڙ کان ئي انهن جي اهڙي بري حالت ٿي. تنهن کان سواء سندن ڳوٺ جي گهر ۾ جيڪو ڌن مال هيس اهو به چور سڀ ڦري ويس. انهيء ساڌوء جي زال ۽ ڌيء بلڪل دکي گذارڻ لڳيون. بت ۾ بيماري ۽ ڳڻتي ويڙهي وين. ٻئي مائر ڌيئر دکي حالت ۾ هڪڙي براهمڻ جي گهر ۾ لنگهي ويون. انهيء ڏينهن اهو براهمڻ ستيه نارائڻ جو ورت رکي پوڄا ڪري رهيون هيون. انهن انهيء ڏينهن اهو براهمڻ ستيه نارائڻ جو ورت رکي پوڄا ڪري رهيو هو. هنن ٻنهي به اتي ويهي ستيه نارائڻ جي ڪٿا ٻڌي ۽ جيڪو پرساد ملين سو کاڌائون. پوء ماء ڌيء کي چيو ته هاڻي رات ٿي آهي، هل ته هلون. تڏهن ڌيڻس چيو ته مان ستيه نارائڻ جي ڪٿا ٻڌي آهي ۽ منهنجي دل خوش ٿي آهي، تنهنڪري رات به مان اتي ئي ٽڪندس. تڏهن ماڻس چيو، اهو ورت اسان به سڀاڻي رکنداسين. پوء انهيء براهمڻ کان ورت رکڻ جي وڌي پڇي، مٽن مائٽن کي سڏي اچي ورت رکيائون. ۽ مائيء چيو، منهنجو مڙس ۽ ناٺي سک سان موٽي گهر اچن ۽ منهنجي مڙس جو جيڪو ڏوهه آهي، سو هي ستيه نارائڻ سوامي بخشجانء. انهن جي ورت رکڻ ڪري ستيه نارائڻ راضي ٿيو ۽ انهيء راجا کي سپني ۾ چيائين ته اهي ٻه واڻيا جيڪي تو قيد ڪيا آهن، تن کي تون ڇڏي ڏي. جيڪو تو انهن جو مال ڌن کسيو آهي، سو سڀ انهن کي موٽائي ڏي. ائين نه ڪندين ته مان تنهنجو راڄ، ڌن ۽ پٽ سڀ ناس ڪندس. صبح ٿيڻ سان راجا اهو سپنو پنهنجن وزيرن کي ٻڌايو ۽ انهن ٻنهي واڻين کي قيد مان ڪڍائي پاڻ وٽ گهرايو. گهرائي چيو ته توهان پاربد جي ڪري هيء دک ڀوڳيو آهي، سوئي مون کي معاف ڪجو. پوء راجا انهن سان انهن جا وار لهرائي، اسنان ڪرائي، سٺا ڪپڙا لٽا پهرائي، جيڪو انهن جو ڌن مال هو، تنهن کان ٻيڻو ڏيئي، ڳوٺ وڃڻ جي موڪل ڏني. هو ٻئي ڄڻا خوش ٿيندا، راجا کي پرڻام ڪري گهر ڏانهن راهي ٿيا. اتي شري اسڪند پراڻي ريوا کنڊي ستيه نارائڻ سواميء جي ڪٿا جو ٽيون اڌياء پورو ٿيو. سڀئي پريم سان چئو شري ستيه نارائڻ سواميء جي جئه. اڌياء چوٿون، سوت ٿو چوي ته هي سونڪادڪ رشيو! ڀڳوان نارد کي چوڻ لڳو ته اهي ٻئي واڻيا تيرٿ ياترا ڪندا ۽ دان پڃ ڪندا پنهنجي شهر ڏي اٿي هليا. غوراب يعني جهاز سامان جو ڀرائي سمنڊ جي رستي جڏهن پنهنجي شهر جي ويجهو آيا، تڏهن ستيه نارائڻ وري سنياسيء جو روپ ڌارڻ ڪري انهن جي آزمائش لاء ان واڻيي کي واڻيي کان اچي پڇڻ لڳو ته ڀائي تنهنجي غوراب ۾ ڇا آهي؟ تڏهن اهو ڌن جي انڌ ۾ اچي چوڻ لڳو ته هي فقير! تون ڇو ٿو پڇين؟ اسان کي ڦريندين ڇا؟ هن غوراب ۾ ڪاٺيون ۽ پن آهن. جڏهن نٺر ٿي ڪري ائين چيائين، تڏهن ستيه نارائڻ جو اهو سنياسي هو، تنهن چيس ته جيئن تون چوين ٿو، تيئن ئي ٿيندو. ايترو چئي ڀڳوان پوئتي ڦري ڀرسان سمنڊ جي ڪناري تي اچي ويٺو. پوء اهو واڻيو ڪم ڪار لاهي غوراب تي چڙهيو. اتي ڇا ڏسي ته غوراب ڪاٺين ۽ پنن سان ڀريو پيو آهي. ٻيو نه ڪو ڌن نه ڪو مال آهي. ائين ڏسڻ شرط بيهوش ٿي ڪري پيو. ڪجهه دير کان پوء سجاڳ ٿي ڳڻتيء ۾ پئجي ويو. تڏهن سندس ناٺيء ڏسي چيو ته سائين، اهو ڪم هن سنياسيء جي سراپ جو اٿئو. هاڻي هلي انهيء سائين لوڪ کان بخشايو ته توهان جا سڀ ڪم پورا ٿين. اهڙيء طرح واڻيو ۽ ناٺي اتي وڃي ان سنياسيء جي پيرن تي ڪري پيا ۽ روئڻ لڳا. تڏهن اهو سنياسي، جو پاڻ ستيه نارائڻ هو، تنهن کي ديا آئي ۽ چيائينس ته مورک، مون ڀڳوان آهيان. تون منهنجي پوڄا جون ۽ ورت رکڻ جون سکائون ڪري ڦري ويو آهين، تنهنڪري تون هر هر دک ٿو پائين. جڏهن ڀڳوان ائين چيس، تڏهن ڳالهه ياد آيس ۽ انهيء مهل گهڻي استتي ڪري چيائين ته هي مهاراج! توهان جي مايا ڪري برهما کان وٺي سڀ ديوتائون به ڀلا ٿا رهن، تڏهن آئون بي عقل توهان کي ڪيئن سمجهي سگهان؟ هاڻي توهين مون تي مهربان ٿيو ۽ جهڙي اڳي منهنجو ڌن مال سان ڀريل غوراب هو، تيئن ڪريو. مان توهان جي پوڄا ڪندس ۽ ورت رکندس. مان غريب توهان جي شرڻ آهيان. هنن جي اها وينتي ٻڌي ڀڳوان انهن تي راضي ٿيو. پوء انهيء کي دل گهريو ور ڏيئي پاڻ گم ٿي ويو. پوء وري اهو غوراب ڏسن ته ڌن ۽ مال سان ڀريو پيو آهي. اها ستيه نارائڻ سواميء جي مهرباني سمجهي گهڻي استتي ڪيائون. تنهن کان پوء وري اهي پنهنجي ڀريل غوراب ۾ چڙهي ملڪ ڏي راهي ٿيا ۽ سک سان وڃي پهتا. اتي انهيء واڻيي پنهنجي ناٺيء کي پنهنجو شهر ڏيکاريو ۽ اتان هڪ آدمي غوراب تان لاهي پنهنجي زال کي خبر ڏيڻ لاء موڪليائين. اهو ماڻهو انهيء شهر ۾ وڃي انهيء واڻيي جي زال وٽ اچي هٿ ٻڌي دل وڻندڙ ڳالهيون چوڻ لڳس. ته مائي، هن شهر جي ٻاهران تنهنجي ناٺيء سوڌو تنهنجو ڀتار گهڻي ڌن ۽ سامان سان سک سلامتيء سان آيو اٿئي. اهو نياپو ٻڌي مائي ڏاڍو خوش ٿي ۽ سندس ڌيء جا ستينارائڻ جي پوڄا ڪري رهي هئي، ان کي چيائين ته مان وڃان ٿي، تون به ستينارائڻ جي پوڄا ڪري سڌو اچجانء. ايترو چئي مائي پنهنجي ڀتار کي ڏسڻ لاء ويئي. ڌيڻس ستينارائڻ جي پوڄا ڪري، باقي ستينارائڻ سواميء جي ڀوڳ واري پرساد کي ڇڏي، اها ڇوڪر به پنهنجي ڀتار جي ڏسڻ لاء ويئي. تنهن ڪري ڀڳوان ستينارائڻ انهيء ڇوڪر تي رنج ٿيو ۽ ڪاوڙيو. اهو واڻيو پنهنجي زال کي ايندو ڏسي پنهنجي غوراب تان لٿو ته پوء اتي ئي اهو غوراب انهيء سندس ناٺيء سوڌو پاڻيء ۾ پيهي ويو. تڏهن اها ڇوڪر پنهنجو مڙس نه ڏسي اتي روئڻ پٽڻ لڳي ۽ ڌرتيء تي ڪري پيئي. واڻيو انهيء غوراب کي ناٺيء سوڌو ٻڏل ڏسي ۽ پنهنجي ڌيء کي بيحال کان حال ڏسي ٿر ٿر ڪنبڻ لڳو ته هيء ڇا ٿيو؟ غوراب جا خلاصي ڏاڍيء ڳڻتيء ۾ پئجي ويا. هوء مائي به ڌيء کي بيحال ڏسي ڏاڍي روئڻ لڳي ۽ پتيء کان پڇڻ لڳي ته سائين هي ڇا ٿيو جو اسان جو ناٺي غوراب سوڌو ٻڏي ويو. ايترو چئي پنهنجي ڌيء کي ڪڇ ۾ ڪري پتيء سان گڏ پاڻ به روئڻ لڳي. تڏهن واڻيو مٿي کي هٿ ڏيئي چوڻ لڳو ته اسان شايد ستيه نارائڻ سواميء جو ڪو قصور ڪيو آهي، جنهن ڪري اسان جي هيء حالت ٿي آهي. پوء ته ٻئي زال مڙس ستيه نارائڻ سواميء جي ويهي استتي ڪرڻ لڳا ۽ هٿ جوڙي گهڻيء نمرتا سان چوڻ لڳا ته هي مهاراج! تون اسان تي راضي ٿي، اسان کي ناٺي ۽ مال موٽائي ڏي ته اسان تنهنجو ورت رکنداسين ۽ پوڄا ڪنداسين. تڏهن ڀڳوان مهربان ٿي چين ته توهان جي ڌيء منهنجي مها پرساد کي ڇڏي بي ادبي ڪري پنهنجي پتيء کي ڏسڻ آئي، جنهن ڪري مان هن جو مڙس ۽ غوراب ٻوڙيو آهي. توهان جي ڌيء گهر وڃي پرساد کائي اچي ته وري ان کي ڀتار ملندو. اها ڀڳوان جي ڳالهه ٻڌي ڇوڪري هڪدم گهر موٽي ويئي ۽ ڀڳوان جو پرساد پريم سان کائي وري اتي آئي ۽ پنهنجي ڀتار ۽ غوراب کي صحيح سلامت ڏسي تمام گهڻو خوش ٿي. پنهنجي پيء ۽ ماء کي چيائين ته جلدي هلي ستيه نارائڻ سوامي جي پوڄا ۽ ورت ڪريو. تڏهن پڻس ڌن مال غوراب مان لهرائي پنهنجي زال ۽ ناٺيء سوڌو گهر اچي وڌيء سان شري ستيه نارائڻ سواميء جي پوڄا ڪئي ۽ ورت رکيو. پورن ماسيء ۽ سنڪرانت جي ڏينهن هيء ورت رکي هن جهان جا سک ڏسي مري مڪتي ٿي ويا. اتي شري اسڪند پراڻي ريوا کنڊي ستيه نارائڻ سواميء جي ڪٿا جو چوٿون اڌياء پورو ٿيو. سڀئي پريم سان چئو شري ستيه نارائڻ سواميء جي جئي. اڌياء پنجون، سوتو واچ. سوت رشي سونڪادڪن کي ۽ وشنو ڀڳوان نارد کي چوڻ لڳو ته تنگ ڌوج نالي هڪڙو وڏو راجا هو. سو هڪ ڏينهن جهنگل ۾ شڪار ڪرڻ ويو. اتي ڇا ڏسي ته هڪڙا ڌنار هڪڙي بڙ جي وڻ هيٺان ويهي ستيه نارائڻ جو ورت رکي ان جي پوڄا ٿا ڪن. راجا نڪي پرماتما جي مورتيء کي نمسڪار ڪيو، نڪي مٿو ٽيڪيو. هنن ڌنارن راجا کي پرساد ڏنو، پر راجا انهن کان پرساد به نه ورتو. ڏسو پرماتما جي عجيب ليلا! داتا ڪهڙو نه بي پرواهه آهي، جو راجا جڏهن گهر موٽي آيو، تڏهن انهيء اڀيمان ڪرڻ ڪري راجا کي جي هڪ سئو پٽ هئا، اهي سئو پٽ ئي مري ويا ۽ سارو مال اسباب، زر، زيور، هاٿي، گهوڙا سڀ اڱر ڀتر ٿي ويا. تڏهن راجا دل ۾ خيال ڪيو ته هيء سڀ شري ستيه نارائڻ سواميء جي بي ادبيء جو ڦل آهي. اهو پؤ پچائي هڪدم موٽي ڌنارن وٽ آيو ۽ تن سان گڏجي ستيه نارائڻ جي پوڄا ڪيائين. مورتيء جي اڳيان ڏنڊوت ڪري پڇتائڻ لڳو. پوء انهن ڌنارن کان پرساد وٺي کاڌائين ۽ چرڻامرت کڻي اچي پنهنجن پٽن جي مک ۾ وڌائين ته اهي سڀيئي اٿي کڙا ٿيا ۽ مال ملڪيت به جيئن جي تيئن ٿي پيئي. اها ايشور جي عجيب ليلا ڏسي راجا من ۾ گهڻو پرسن ٿيو. پوء سچيء سڪ ۽ پورن پريم سان شري ستيه نارائڻ سواميء جو نيم سان ورت رکي ۽ پوڄن ڪري هن لوڪ ۾ سکن کي ڀوڳيندو انت ۾ پرم ڌام کي پراپت ٿيو. جيڪو پريمي هن پرم درلڀ شري ستيه نارائڻ جي ورت جو پالن ڪندو، ٻڌندو ۽ ورت رکندو، تنهن قيد ۾ پيل جو قيد ڇٽندو، ڊڄندڙن جو ڊيڄو لهندو، انهيء ۾ ڪو شڪ ڪونهي، اها ڳالهه سچي آهي. سوت ٿو چوي ته هي سونڪادڪ رشيون! ڀڳوان ٿو چوي ته هي نارد! ستيه نارائڻ جي ورت جي ڪٿا مان توکي ٻڌائي. ڪلجگ ۾ هيء ورت سڌو ۽ گهڻو ڦل ڏيندڙ آهي. هي منيشورو! مانشن اڳي هيء ورت رکيو آهي ۽ انهن جي ٻئي جنم ۾ جيڪو ڦل مليو آهي، سو مان توهان کي ٻڌايان ٿو. توهان ڌيان سان ٻڌو. ستيانند نالي براهمڻ سڌامي ڀڳت جو جنم ورتو، جنهن ڪرشن ڀڳوان جي ڀڳتي ڪري پرم ڌام پاتو. شرڌالو ڪاٺر ڀيلڻ جي گهر راجا گوهه جو جنم ورتو ۽ شري رامچندر ڀڳوان جو ڌيان ڌري مري مڪت ٿيو. الڪامک نالي راجا ٻئي جنم ۾ راجا دشرٿ ٿيو، سو شري رامچندر کي ياد ڪري وينڪٺ ۾ ويو. ستيورت ساڌو واڻيو جو وئشيه هو، سو مورڌوج نالي راجا ٿيو. پنهنجي پٽ جو اڌ شرير آرائيء سان ڪپائي پرماتما کي ارپڻ ڪري مڪت روپ ٿيو. تنگ ڌوج راجا سويمڀو منوء جو جنم ورتو. ڀڳوت ڌرم تي هلي اهو به پرم گتيء کي پراپت ٿيو. ته توهان سڀئي چئو شري ستيه نارائڻ سواميء جي جئي. هاڻي اسان پريم سان شري ستيه نارائڻ سواميء جي آرتي ڪنداسين. شري ستيه نارائڻ سوامي جي ڪي آرتي. اوم جئي لڪشمي رمڻا سوامي جئي لڪشمي رمڻا ستيه نارائڻ سوامي ستيه نارائڻ سوامي جن پاتڪ هرڻا اوم جئي لڪشمي رمڻا رتن جڙت سنگهاسن ادڀت ڇوي راجي سوامي ادڀت ڇوي راجي نارد کرت نرنجن نارد کرت نرنجن گهنٽا ڌن باجي اوم جئي لڪشمي رمڻا پرگٽ ڀئي ڪلي ڪارڻ دج ڪو درس ديو سوامي دج ڪو درس ديو بوڙها براهمڻ بن ڪر ٻڍا براهمڻ بن ڪر ڪنچن محل ڪيو اوم جئي لڪشمي رمڻا دربل ڀيل ڪاٺر جن پر ڪرپا ڪري سوامي جن پر ڪرپا ڪري چندر چوڙ هڪ راجا چندر چوڙ هڪ راجا جن ڪي وپت هري اوم جئي لڪشمي رمڻا ويشيه منورٿ پايو شرڌا تج ديني سوامي شرڌا تج ديني سو ڦل ڀوڳيو پرڀو جي سو ڦل ڀوڳيو پرڀو جي ڦر استتي ڪيني اوم جئي لڪشمي رمڻا ڀاو ڀڳتي ڪي ڪارڻ شن شن روپ ڌريا سوامي شن شن روپ ڌريا شرڌا ڌارڻ ڪيني شرڌا ڌارڻ ڪيني تن ڪو ڪارج سريا اوم جئي لڪشمي رمڻا گوال بال سنگ راجا بن ۾ ڀڳتي ڪري سوامي بن ۾ ڀڳتي ڪري من وانڇت ڦل دينو من وانڇت ڦل دينو دين ديال هري اوم جئي لڪشمي رمڻا چڙهت پرساد سوايو ڪدلي ڦل ميوا سوامي ڪدلي ڦل ميوا ڌوپ ديپ تلسي سي ڌوپ ديپ تلسي سي راجي ست ديوا اوم جئي لڪشمي رمڻا شري ستيه نارائڻ جي ڪي آرتي جو ڪوئي نر گاوي سوامي آرتي جو گاوي سک سمپتي گهر آوي من وانڇت ڦل پاوي گهر لڪشمي آوي سڀ دک مٽ جاوي اوم جئي.